آپ آکھے میکوں کل میݙے دلربا، میݙی تعریف کر لوک دنگ رہ ونڄے۔ اپݨی چاہت دی انمول تصویر وچ رنگ بے انت بھر لوک دنگ رہ ونڄے۔ تارے پیریں دی پائل دی جھالر بݨن، متھا چمے کمر لوک دنگ رہ ونڄے۔ نقش رخ دے قیامت دی قامت ݙسن، تھیوے اینجھا اثر لوک دنگ رہ ونڄے۔ ذہن حامی بھری روح آمادہ تھئی، عشق ہمت ٻدھائی میں قلم چا گھدی۔ کورے کاغذ کوں سطریں دی جاگیر ݙے، سوچ فی الفور آئی میں قلم چا گھدی۔ لفظ لتھے تخیل دی جھولی دے وچ، حسن محبوب نظریں اتردا ڳیا۔ اوندے خد خال دل کوں لدھیندے ڳئے، ہوش دنیا دا سالم وسردا ڳیا۔ رات غم دی سیاہی گھٹیندی ڳئی، مونجھ مردی ڳئی، سجھ ابھردا ڳیا۔ اوندے قاتل ادائیں دا ہر قافلہ دل جزیرے دی حد توں گزردا ڳیا۔ ایویں کاغذ تے لکیریں مریندیں ہوئیں اوندی صورت مشابہ صنم بݨ ڳئی۔ اوندا آکھیا محبت نے پورا کرائے، میݙی محنت وفا دا بھرم بݨ ڳئی۔ جݙاں شیشے کوں چا کے سڄݨ ݙیکھسی، اوکوں تصویر ہکا نظر آویسی۔ میݙے بارے ولا او سچیسی سڄݨ، جسم سارے تے اوکوں پگھر آویسی۔ آپ خوردہ الیسی مٹھا مالکا، میکوں کاتب عقل اڄ ݙیوائی ہیوی۔ عمر ساری ولا نہ سکیساں تیکوں، خوب تصویر میݙی بݨائی ہیوی، خوب تصویر میݙی بݨائی ہیوی۔